الذين اصطفى، خصوصا على محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. بندہ پروردگارم امت احمد نبی، دوست دار چار یارم تاب اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، زیر سایہ غوث اعظم خاک پائے ہر ولی۔ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ، صلو علیہ وآلہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین۔ اللہ رب العالمین جل والا شانہ جی حمد و ثنا، حضور سید کائنات فخر موجودات سیاح افلاک صاحب الاولاد، انتہائی واجب احترام کثیر تعداد میں علماء کرام، مفتیان عظام، معززین اہل سنت و جماعت، ہر طرح جے شعبہ زندگی سان تعلق رکھن وارا، اج ہن بھلاری ۽ بابرکت مصطفائی محفل میں، قرآنی محفل میں شریک آہن ۽ اهي ڪثير تعداد میں جيڪي عالم آيا آهن، جن جون توهان زيارتون ڪريو ٿا ۽ انهن کي پنهنجون زيارتون ڪرايو پيا، اهي سڀ توهان سان مخاطب ٿيندا۔ برادرم حضرت علامہ مفتي احمد صادق نعيمي جي طرفان، برادرم حافظ عبدالغني جت صاحب جي طرفان حڪم مليو ته آئون توهان سان مخاطب ٿيان، پر آئون ڪنهن سان مخاطب ٿيان؟ هڪڙي هٿ سان ڪڏهن تاڙي وڳي آهي؟ ٻنهي جهانن جو سردار، اڙين جو آڌار، غريبن جو غمخوار، حضرت محمد مٺو مختار صلي الله عليه واٰله وسلم، پوء ان جي ذڪر جو ڇا عالم هوندو ۽ ان جي ذاڪر جو ڇا عالم هوندو؟ مولوي صاحب اوهان سان شعر پڙهيو نه برادرم مولانا حبيب الله صاحب ته ذڪر خدا ڪري اور ذڪر مصطفيٰ نه ڪري، ميري منهن ۾ هو ايسي زبان خدا نه ڪري۔ اسان ته دعا ئي رب کان اها گهري آهي، منهنجا مولا تنهنجو ذڪر ڪري ۽ تنهنجي حبيب جي ذڪر کان جيڪڏهن ٽيڙ وٺيس ته اها زبان به اسان کي ڪانه ٿي کپي۔ سائين عبدالغني زبان، حضرت شيخ سعدي عليه الرحمه فرمايو، زبان را بود در دهان جاء گير، ثناء محمد بود دل پذير۔ هي زبان منهنجا مولا جيستائين منهنجي وات ۾ موجود آهي تيستائين تنهنجي محبوب جي ثنا ڪندي رهي۔ ان ڪري چست ٿي ويو۔ تحقيق ابا هي ڳالهائين ئي ڪونه ٿا، تون وتين هنن کي خوشبو هڻ۔ فلاڻي صاحب وڏو ٿورو ڪيو اسان کي ڳوٺ جو روڊ ٺهرائي ڏني۔ فلاڻي لاٽ صاحب وڏو ٿورو ڪيو اسان کي اسڪول ٺهرائي ڏني۔ فلاڻي وڏو ٿورو ڪيو اسان کي ڳوٺ ۾ اسپتال ٺهرائي ڏني۔ اهي به ٿورا آهن نه ڀاء؟ پوء انهن ٿورن تي اسان جون ست ئي پيڙهيون وڪامل ٿيون هجن۔ بابا ان جو. جنهن جي شفاعت جي لاء اسين محتاج هونداسين، اها ذات حضرت سيده اما آمنه جي لال جي ذات آهي. اهو اهڙو ٿورو آهي، اهڙو الله جو اسان جي مٿان ٿورو آهي جو ان جو اسان کي اڃا ادراڪ ڪونهي. الله ڇا ٿو فرمائي؟ مون ٿورو ڪيو ايمان وارن جي مٿان. مون ٿورو ڪيو. آئون جيڪڏهن توهان کي چوان ته ڏاڙهي صرف مرد کي ايندي آهي. ڪونه سمجهيو؟ ڏاڙهي صرف مرد کي ڏاڙهي محبوبن جي سنت آهي پر اها نه ڇڏ سنت آهي. جيڪو روز لاهيو ڇڏي نه ٻئي ڏينهن وري به نڪريو وڃي. ڪڏهن عورتن کي ڏاڙهي آئي آهي؟ ڪانه ايندي نه. ڏاڙهي ڪنهن کي ايندي آهي؟ تڏهن آئون آئي آهيان نه ته آئون تنهنجي گهر واري وٽ به اچان ها. هي چوي ٿو نه تون ڀلي آهين وري پوريو ڇڏي. وڌيڪ اوهان جي مرضي آهي. جيڪڏهن ڪو چوي ته ڏاڙهي مرد کي ايندي آهي ته ان جو مطلب اهو آهي ته عورتن کي ڪانه ايندي ڏاڙهي. عورتن کي ڏاڙهي. الله تبارڪ و تعالي جل شانه ڇا ٿو ارشاد فرمائي منهنجو ٿورو آهي. منهنجا مولا ٿورا تنهنجا جام آهن، تو ڪهڙو ٿورو ڪيو آهي ايمان وارن جي مٿان جيڪو تون بيان ٿو ڪرين؟ فرمائي اذ بعث فيهم رسولا ڪو محبوب پنهنجو ٻئي کي ڏيندو آهي، مون پنهنجو محبوب انهن کي ڏنو آهي. اسان کي اهو محبوب مليو آهي جنهن جي امتي بنجڻ جي لاء نبي ۽ رسول دعائون ڪندا هئا. نبي ۽ رسول اهڙو نه ماء ڄڻيو نه ئي موري ڪا ماء ڄڻيندي. اي شاهه اي شاهه خوبان اي جان جانا اي شاهه خوبان اي جان جانا هي چهرا ام الڪتاب تيرا. محبوب جو چهرو قرآن ڪريم جي مثل آهي. بخاري شريف ۾ موجود آهي منهنجي محبوب جا صحابه فرمائن ٿا. ته محبوب جو چهرو ڪيئن هو؟ فرمائن ٿا ائين هو جيئن قرآن ڪريم جو ورق هجي. مصحف شريف جي ورق وانگي منهنجي محبوب جو چهرو منور هو. هي عاشق ائين ٿو چئي تو شاهه خوبان اي شاهه خوبان اي جان جانا هي چهرا ام الڪتاب تيرا نا بن سڪي هي نا بن سڪي گي نا بن سڪي هي نا بن سڪي گي مثال تيري جواب تيرا. ابا محبوبن جهڙو ڪو آهي؟ منهنجي محبوب ظاهري حيات ٽي اٺ ورهيه زندگي آهي ان ۾ ڪل ڏيڍ مڻ ان کاڌو آهي. هاڻي جنهن ماڻهو کي نه دماغ ۾ اهو ڪيڙو آهي ته آئون به نبي جهڙو آهيان ان کي ٻڌي ڏيڍ مڻ کارايو گهڻا ڏينهن ٿو کائي. ٻيو ڪٿان نه کائي. توري ماپ ڪري جو گهڻو ٿو کائي. ابا گهڻا ڏينهن هلندو مولوي کي. ها حضرت سائين قبله غلام جيلاني رحمة الله عليه پاڻ فرمائن ٿا. ٽي اٺ ورهين عمر ۾ ڪل ڏيڍ مڻ به کاڌو. ٽي اٺ ورهين عمر ۾ ڪل ڏيڍ مڻ تو کاڌو. دنيا کي آهي حيرت گوهر تنهنجي غذا جي جيڪا. مرضي اها خدا جي. محبوب بي مثل آهي محبوب وڏي سڏ چئو محبوب بي مثل ۽ بي مثال آهي. منهنجي محبوب جهڙو نه آيو نه ايندو. الله تعالي فرمايو ٿورا توهان تي جام آهن، نعمتون منهنجون توهان تي تمام گهڻيون آهن، پر جنهن نعمت کي آئون بيان ٿو ڪريان ان نعمت جهڙي ٻي ڪا نعمت ڪانهي ڪا، ان ڪري جو جيڪي به نعمتون جيڪي به ٿورا توهان تي مون ڪيا آهن انهي محبوب جي صدقي ڪيا آهن. محبوب جي هي چهرا، هي عالم، هي حافظ، هي قرآن، هي مسجدون، هي مدرسا، هي محراب، هي منبر، هي عزتون، ايمان، اسلام، قرآن، نماز، حج، زڪوات جيڪڏهن مليو آهي محبوب محمد مصطفيٰ جي دروازي تان مليو آهي. ها پوء محبوب سان نمڪ حلالي ڪجي، نمڪ حرامي نه ڪجي، جي محبوب جي صدقي سڀ ڪجهه مليو، ان محبوب جي نالي تي هڪڙي ديڳ يا ديڳڙي لاهڻ تي به همراهه سوچي ته جائز آهي يا ناجائز آهي. هي ته عالم توهان کي ٻڌائيندا ته خوشي ملهائڻ کان اسلام منع ٿو ڪري يا اجازت ٿو ڏئي؟ اسلام خوشي منائڻ جي، ملهائڻ جي ڇا اجازت ڏني آ؟ اجازت ڏني آ. ها شرط اهو آ ته منهنجي محبوب جي شريعت جي دائري ۾ خوشي ملهائجي، ميلاد ملهائجي. الله تبارڪ و تعالي هي پروگرام جن سجايو آهي الله انهن جون زندگيون سجائي ۽. اسان جي حاضري الله پنهنجي بارگاهه ۾ قبول فرمائي. هتي ڪو تفصيل سان وعظ ڪونهي ڪو، هي سڀ عالم سڳورا ويٺا آهن، بس اسان کي پنهنجو نالو ڳڻائڻو آهي ثنا خوانان مصطفيٰ ۾. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله رب العالمين.